تنقید مارا مدام کسے اے بیتگ کہ ما یک مردمے ءَ را کسے بلو باراں، بد بگوشاں، خراب بگوشاں۔ پمشکا تنقید مئے کرا یک ترسناکیں چیزے۔ حالانکہ چیز لبز ءِ تہا نہ انت۔ مثلا اگہ یک مردمے آئی ءِ نام کسے شیر خان انت یا شیر علی انت، بلے آ شیرے نہ انت۔ اے نام و زمانگ ءَ آئی ءَ را داتا، وقت ءَ داتا۔ آ شیرے نہ انت، آ بزدلے، آ لگورے۔ تنقید مئے کرا مدام مردمانی ذہن ءَ ہمے بیتگ کہ ترا گوشے کہ پلانی ءَ تئی سرا تنقیدی نبشتانکے نبشتہ کتا۔ تو آیانی ذہن ءَ اے بیتگ کہ اے مردم ءَ را ترا زاہ و بد کتا۔ اگہ بلوچ نہ سگیت، ایشی مطلب معنی ایش انت کہ ما تنقید کہ استیں آرٹ سرا، ادب سرا نبشتہ کنگا نہ، مردم سرا نبشتہ کنگا۔ چونائی تنقید کسے آرٹ سرا، ازم سرا نبشتہ کنگ بیت۔ و پدا دومی معنی ایش انت کہ یک مردمے یک چیزے نبشتہ کتا، دومی مردم ہمیشی عیبا مکشی، ایشی دیما ببا، ایشی سرا دگہ سوال دیما بیاریت۔ اے بدقسمتی مئے کرا نہ بیتا۔ پمشکا ہر بلوچ مردم تنقید مطلب معنی اے نہ انت کہ من اگہ نذیر ناصر ناول سرا لکھگایاں یا منیر بادینی ناول سرا لکھگایاں یا ما عطا شاد شاعری سرا لکھیں، منی واسطہ عطا شاد اہم نہ انت۔ منی واسطہ عطا شاد شاعری اہم انت، آئی فن اہم انت، آرٹ اہم انت۔ ایشی وجہ ایش انت کہ تنقید باز دبستان، باز اسکول، قدیم تریں اسکولانی توکا یک اسکولے آئی ءِ عمرانی یا چاگردی تنقید بیتا۔ آئی ءِ توکا اے بیتا کہ یک مردمی سرا نبشتہ کنگا چہ پیش ضروری انت کہ تو آ مردم ءِ زندنامہ ءَ بزانے، آ کئے، چہ کار کن، آئی معاشی مسئلہ، سیاسی مسئلہ چی انت۔ دومی دور کہ نیام ءَ کسے اتکا، سائیکالوجی تنقید کسے اتکا، سائیکالوجی تنقید توکا اے بیتا کہ ایشی ڈائریاں، ایشی دفتراں، ایشی انٹرویواں درائیں یکجا بکنے، ہمیشی توکا ایشی شاعری بگیشینے۔ ادا ہم شاعر گونے، ادیب ہم گونے۔ پدا کسے کائے رومانی دور توکا کائے، تاثراتی دور توکا کسے کائے، آئی توکا ہم شاعر، آرٹسٹ وتی آرٹ پجیگا موجود بیتا۔ نی بلے تنقید چون نہ انت۔ مرچی تنقید باقاعدہ اے بی کہ بشیر بیدار سرا اگہ ترا گپ جنگی انت، گڑا بشیر بیدار جند سرا گپ مجن، گوربام سرا گپ بجن، عزام سرا گپ بجن۔ بلے مئے کرا بدقسمتی تنینگہ تنقید معنی ایشیا چہ دیمتر نہ شتا۔ پمشکا مئے کرا اے بے سوبی اتکا کہ مئے تنقید ءَ را دیما ترقی نہ کتا۔ اور دومی ایشی کہ تنقید ءِ ارزشت ءَ ما واقف نہ بیتگیں۔ سیمی مئے راجی زندمانی انت کہ ما درا واجہ کاریں مردم آں، ما درا قبائلی زندمانی ءِ تہا زندگی کنگا آں۔ ما اگاں گل خان نصیر ءِ سرا شاعری ءِ سرا گپ بکناں، بے یک مردمے ایراد گئے۔ ما عطا شاد ءِ سرا بھی گپ بکناں، یک مردمے ایراد گئے۔ حالانکہ تنقید لازم نہ انت۔ تنقید تو دگہ ہچ نہ کن، تنقید کار ہمش انت کہ آرٹ یارا، ازم یارا بگیشینی و آئی ہما ہنراں دیما کسے بیاری کہ شاعر ءَ وت سما نہ کتگ کہ ادا منی بودشت و صلاحیت چی بیتگاں۔ ہاں، دیمتر بلوچ کہ وانندہ بی، وانی، تنقید ءِ اہمیت ءَ زان و وتی ادب ءَ را وانی۔ پرچہ چونکہ باز مردم است کہ وتی نام ءَ چہ آشنا، بلے آیانی ادب نہ ونتگ۔ سید ہاشمی سرا گپ جنوکیں مردم ءَ سید نہ ونتا، عطا شاد سرا گپ جنوکیں مردم ءَ عطا شاد نہ ونتا، ملا فاضل سرا گپ جنوکیں مردم ءَ ملا فاضل نہ ونتا۔ اے زمانگ ءَ چہ مئے یکے دومی گپاں چہ اشکنان ءَ روگا ایں۔ پمشکا مئے مرچی تنقید ءِ عاقبت کہ است ایش انت کہ آئی ءِ مانا ما اے سرپد بیتگیں کہ بھئی تنقید ایش انت کہ بھئی اے اگر یکے تئی سرا تنقیدی نبشتانکے نبشتہ کتا، من چی خیال کناں؟ گوشاں بگندے کسے بھئی اے منی شاعری سرا نبشتہ کتگی یا منی نبشتانکے سرا نبشتہ کتگی۔ اناں، مئے پورے معاشرہ ءِ ذہن ایش انت کہ آئی ءَ تئی جند ءِ سرا نبشتہ کتا۔ تنقید بالکل شاعر ءِ، ادیب ءِ زندگی و آئی زندنامہ ءِ سرا نبشتہ کنگ نہ بیت۔ پرچا؟ ساعتکے ساری بھی من گپ ءَ اتیں کہ شاعر باز برا کسے خرابیں مردم باں، بلے شاعری مزنیں شاعری۔ غالب تئی دیما انت، جرمن شاعر گوئٹے تئی دیما انت، فرانسیسی شاعر چارلس بودلیر تئی دیما انت۔ وتی کردار ءِ حساب ءَ باز خرابیں مردم بیتگ انت، بلے شاعری یعنی مزنیں شاعری بیتگ۔ و تئی کرا ہزاراں انچیں شریفیں مردم است انت کہ سکیں شریفیں مردم، بلے شاعری نی، گڑا چی کنی ئے؟ ایشی تو نمبر دات کت و نہ کنے نا۔ کہ عنایت اللہ قومی ہمے اے ہاترا نمبر بدے کہ نماز ونتگی یا روچگ بیتا۔ مشے انوں مئے واسطہ شاعری اہم ہے، آرٹ اہم ہے، تنقید آرٹ ءَ را چاری۔ بلوچی ءَ را بدقسمتی ءَ بلوچی ادب ءَ را تنقید ءَ واحد کریم دشتی واحد مردم بیتا کہ آئی ءَ را وتی تنقید ءِ توکا اے نقطہ ءَ را آرتا کہ منا را آرٹ اپیل کا، منا فن اپیل کا۔ عطا شاد ءِ ہم کسے رائے کسے ہمے بیتا کہ من تو بگندے کسے خرابیں مردم شعرا بوان۔ اے مئے کرا کسے نہ بیتا۔ پمشکا ما مرچی تو شے کہ فلانی ءَ تئی سرا تنقیدی نوشتہ کہ نوشتہ کتا، آ تنقید ءِ معنی اے زیری کہ تو منی ذات ءِ سرا حملہ کتا۔ ادب ذات ءَ گوں ما اے تعلق نیست، ادب ءِ تعلق گوں آرٹ ءَ۔ و تنقید ءِ مستریں تعلق گوں آرٹ ءَ۔ منوا یار دات۔ گپ پدا تنقید سرا کیت اوشتی۔ شریں منا ترا 25 سال انت کہ متو دوئیں ہور ایں۔ بلے آیا آس دات سبب چی انت کہ روچ مرچی تو اگاں گپے جنے، پدا ما کائیں کریم دشتی گپ سرا اوشتیں کہ واجہ کریم دشتی ءَ تنقید کتا، چرائی چہ پد نہ بوتا۔ او ہمے درمیان ءَ واجہ منیر مومن ءَ وتی کتاباں شنگ کتگ ءَ او باقاعدہ آئی ءَ اعلان کتگ کہ ہما تنقید نگار ءِ نامائیں کہ تنیگا دنیا ءَ ودی نہ بوتا، انگا پیداک نہ بوتا۔ و چی ما انتظار بکنیں دگہ کرنے بگوزی؟ ایشی سبب چی کہ مخلوق راستیں تنقید پد جنگ ءَ و انگا پیدا کریم ءَ چہ پد گڑا پچ نہ بوتا۔ اصلیں مردمے تئی نظرا کہ اے کارا کت کن یا کنگا انت؟ بچار، نذیر ناصر درائیں جستاں منا کنگ لوٹی، منی پروگرام منی نام ہے۔ امام شاہ وشنام۔ تو منیر مومن ءِ نقطہ باز اہمیں نقطہ ہے، دیما آرتا وتی نگاہ باطن سفر ءِ کتاب ءِ پیش لفظ ءَ لکھتگ تے۔ من مثال اے دئیگ ءَ تے کریم دشتی چہ پیسر کسے تنقید ہستیں، بلے کریم دشتی کسے واحد مردم بیتگ کہ آ گوشتگ کہ منی واسطہ اے اہم نہ کہ تو چی سیاست کنے۔ منی واسطہ اے اہم نہ کہ تو کوام نیکراہ ئے و لیکہ ءِ مردم ئے۔ منی واسطہ اے اہم ہے کہ تو چی نبشتہ کنگ ءَ ئے۔ منیر ءِ ہم سوال کسے ہمیش انت کہ یک انچیں مردمے بہ بیت کہ اے ازم ءَ را پجہ، زمانگ ءِ حساب مطابق فن بدل بیان با، آرٹ بدل بیان با، تکنیک بدل بیان با۔ آئی واسطہ یک انچیں مردمے لوٹتا کہ نہ، نہ، تنقید ءِ جند نے۔ تنقید ءِ جند نے، یک مردمے کہ تنقید ءَ را بزان۔ تنقید ءِ مطلب معنی ایش کہ یک مردمے آرٹ ءَ را، ازم ءَ را تو گیشینے، آئی را معنی کنگ ءِ کوشش کنے۔ و معنی کنگ ءِ کوشش ءِ بدل ءَ تو آئی اے گوشے کہ تو یک انچیں کارے کتگ کہ چد ساری کنگ نہ بیتگ۔ تو یک انچیں تجربہ کتگ کہ چد ساری آ تجربہ کنگ نہ بیتگ۔ منیر مومن ءِ نقطہ کسے اے بیتا کہ مئے زمانگ ءَ یک انچیں مردمے بی کہ تنقید ءِ اے کہ شاعری ءَ من کنگ ءَ آں۔ مثلاً استعارہ ءَ بزاناں، علامت ءَ را بزاناں، امیج سازی ءَ را کسے بزاناں، فن ءِ معاملات ءَ سرپد بہ بی، ہمے کہ معاملہ ءَ من گوشگ ءَ آں، ایشاں بزاناں۔ یک مردم مثال طور پر ناول ءَ نہ زان، ناول سرا فیس بک ءَ ٹک ٹاک گپ جنگ ءَ۔ یک مردمے افسانہ ءَ نہ زان، افسانہ ءِ جند بلوچی ءَ نہ ونتگے۔ چیکوپ ءَ یلا دئے، آ خوب گپ ءَ افسانہ ءِ بارے ءَ۔ مطلب مانا ایش کہ تئی کرا اے زمانگ تنیگہ پیداک نہ بیتگ کہ آ ہما چیز سرا گپ کنوکیں مردم ہما بہ بات۔ مطلب ما لسانیات سرا گپ کت نہ کناں، منی فیلڈ نہ انت۔ ما اگاں افسانہ سرا گپ جناں تو اول سرا منا ضروری بی کہ ما افسانہ بارے بزاناں، ما افسانہ سرا بواناں، آئی تاریخ ءَ کسے بزاناں، ما آئی تکنیک ءَ بزاناں، ما آئی رویہ ءَ بزاناں۔ نی ما کائیں افسانہ سرا گپ جناں، یا نا انچو وسرا وت یک مردمے پاد کہ افسانہ سرا گپ جاں۔ مطلب مانا ایش کہ منیر مومن ءَ کہ وتی مجموعہ دیما آرتگ ءَ، آئی ءَ یک سوال دیما آرتگ کہ منی شاعری ءِ تعین بھی ہما مردم بکن کہ منی ازم ءَ را واقف بہ بی۔ منی ازم ءَ کہ نہ زان، آ چون کسے منی فیصلہ ءَ کت کت کن۔ کریم دشتی تو آ زمانگ ءَ نیست نا۔ کریم دشتی بیتے تو بگندے منیر مومن شاعری سرا گپ جت۔ آئی بار آیا، آخر خان مینگل ءَ تنقید نبشتہ کتا، امان اللہ گچکی ءَ تنقید نبشتہ کتا۔ ٹھیک ہے، غنی پرواز ءَ را کسے ٹھیک ٹھاک کسے کار کسے کتا، یہ مزنیں باز کنٹریبیوشن است۔ ادا ہر یک شاعرے، فنکارے، ازمکارے کسے کہتے ہیں، گوشی منی معاملہ ءَ کسے بزانا، من بوانی۔ تئی کہ یہ رویہ جن نیت کہ یہ تب نیت کا۔ تنقید تئی کرا علم ءِ حساب ءَ نہ اتکہ، تنقید تئی کرا تاثراتی چیزے۔ تو کسی بارہ کسی آئی گندے رائے دے، مجھے رائے غلط ایں، اوپینین غلط ایں۔ تو شعر ءَ بزاں، ازم ءَ بزاں، فن ءَ بزاں، آرٹ ءَ بزاں، نی تو آئی بارہ فیصلہ کت کنے۔ اگاں ما فیصلہ کت نہ کنے، ٹماٹر و بٹاٹا توکا چی فرق ایں؟ ما دوئیں نہ ایتگاں۔ تو منا گوشے کہ برو بٹاٹا کستے بگر بیار، ما کہ ٹماٹر کارا، گڑا چی کنے؟ تئی کرا پوری تنقید المیہ مستر ہمیشے۔ تئی کرا ای ہنر، ای ازم ایز اے فن حسابا، آرٹ حسابا، علم حسابا زیرگ نہ بیتا۔ اگاں ای زیرگ بہ بی، دیما کسے کہتے ہیں تو ما شرے واب گندیں۔ باند بلوچی ادب واسطہ بہتری کستے کہتے ہیں۔ بلے شعر سرا گپ جنگ بی، شاعر سرا گپ جنگ نہ بیتے۔